پانیاں نا بہت بڑا ذخیرہ تساں کی نظر آئی رہیا ہوسی جی، اے کوئی سمندر نہیں ہے، اے سارا منگلا ڈیم ہے۔ تے منگلا ڈیم اس ویلے فل تیزی نال اپر چڑھی رہیا۔ تساں کی نظر اچھنی ہوسی جی مسجد، اے جیڑی مسجد ہے نا جی، اے کلروڑی مسجد ہے۔ تے باقی پلیر شریف نی جیڑی دربار ہے سی ہے، او وی پانیاں نے اندر آئی چکی ہے، او تے اس ویلے نظر کونی اچھنی ہے، او اسے جگہ سی ہے، اتھے نال سی ہے۔ باقی ادھر ہی تساں ادھر پھرو تے تساں کی اتھے اک ہور چیز نظر اچھنی ہونی سی ہے، جسے ڈیم لتھا ہونا سی ہے، او سی ہے جی ہجیرہ مندر۔ ہجیرہ مندر سب سوں پہلو ڈبیا سی ہے۔ اور اس پانیاں وچ مسلماناں اور ہندوؤں نیاں جیڑیاں اتھے چیزاں ہے سن پرانیاں ڈڈیال وچ، او ساریاں ڈبی چکیاں، جس وچ مسجداں وی ہے سن جی، مندر وی ہے سن۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، اللہ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، سو تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت اک اور نئی ویڈیو کنی تے حاضر ہیں جی۔ اج اساں موجود ہاں جی منگلا ڈیم نے کنارے۔ جیسا کہ تساں کی پچھے نظر آئی رہیا ہوسی جی پانی، اور پانیاں نا بہت بڑا ذخیرہ تساں کی نظر آئی رہیا ہوسی جی۔ اے کوئی سمندر نہیں ہے، اے سارا منگلا ڈیم ہے۔ تے منگلا ڈیم اس ویلے فل تیزی نال اپر چڑھی رہیا۔ ظاہر ہے بارشاں ہونیاں پیاں، تے پاکستان وچ سیلابی صورت حال وی ہے، سارے دریا ڈیم فل ہوئی چکے۔ ظاہر ہے انہاں نے سپل وغیرہ جیڑے ہے سن، او کھولی اوڑے نے، تے پھر ظاہر ہے پانی جیڑا ہے، او اگے ہی جاسی ہے۔ تے اس ویلے تساں جدھر جدھر تکسو ہے، تے تساں کی پانی ہی پانی نظر اسی ہے، اور کوئی چیز نظر نہیں اچھنی ہے۔ خشکی نا تھوڑا حصہ نظر اسی ہے، تے باقی تساں کی پانی ہی پانی نظر اسی ہے۔ اور اس پانیاں وچ مسلماناں اور ہندوؤں نیاں جیڑیاں اتھے چیزاں ہے سن پرانیاں ڈڈیال وچ، او ساریاں ڈبی چکیاں، جس وچ مسجداں وی ہے سن جی، مندر وی ہے سن، باقی اور اس طرح جیڑیاں چیزاں ہے سن، او ساریاں ڈبی چکیاں۔ تے باقی ہن اساں کی چیک کراساں کہ کیڑیاں کیڑیاں اتھے چیزاں جیڑیاں ہے سن، او ڈبی چکیاں، او کیڑیاں چیزاں اس ویلے باہر آئیاں۔ اساں کی باڑیاں نظر آئی رہیاں سن جی، باڑیاں لیتیاں ہویاں اور سائیں پانی وی نظر آئی رہیا سی۔ باڑیاں اس وجہ سوں لیتیاں گئیاں کہ جسے کنک بادی رہی جائے نا، تے اتھا بوٹی شوٹی بادی نہ ہویا۔ تے اے باڑیاں وی ہن پانیاں نے اندر اچھنیاں۔ تے اتھے اگر اساں پار تک اساں کی نظر اچھنی ہوسی جی مسجد، اے جیڑی مسجد ہے نا جی، اے کلروڑی مسجد ہے۔ پچھلے دیہاڑیاں اساں تساں کی اس نی فوٹیج چیک کرائی سی، اس ویلے اے تھوڑی باہر سی ہے، تے ہن تقریباً ادھی نی ادھی اندر ہوئی چکی ہے۔ باقی اگر اساں تک اساں کی نظر آئی رہیا ہوسی، اس نے ارد گرد پانی ہی پانی، اور بندے وی اساں کی نظر آئی رہے ہوسن جی، اس نے ارد گرد کھلتے۔ ظاہر ہے کچھ لوک اتھا اس مسجد کی تکنے آستے، ظاہر ہے سب پانیاں نے اندر ہو جاسی ہے، پھر انہاں کی دوبارہ تکنے آستے نہیں لبھن گئی ہے۔ اتھے تساں ادھر پھرو تے تساں کی نظر ایسی ہے جی خشکی نا ذخیرہ۔ اس چیزا کی تساں آئی سکنے ہو جی جزیرہ۔ اگر اتھا تساں جانا چاہو تو تساں کی کشتی نا استعمال کرنا پیسی، تو اتھا تساں پہنچی سکنے ہو، باقی تساں اتھا پہنچی نہ سکنے۔ اے کچھ دیہاڑیاں نے پانیاں نے اندر آئی جاسی، اس ویلے تے باہر آ، ماڑے ہلے ہفتہ لگی جاسی اور پانیاں نے اندر ہو جاسی۔ اے اوہ ڈھیری ہے جسی اساں آخساں جی پلیر شریف نی ڈھیری۔ تے اے وی پانیاں نے جا باہر ہی ہے، تے باقی پلیر شریف نی جیڑی دربار ہے سی ہے، او وی پانیاں نے اندر آئی چکی ہے۔ او تے اس ویلے نظر کونی اچھنی ہے، او اسے جگہ سی ہے، اتھے نال سی ہے، او اس ویلے ہن تساں کی نظر نہیں اچھن گی۔ ذرا پانیاں نے او اندر ہوئی چکی ہے، باقی پوری او ڈوبی چکی ہے۔ باقی ادھر ہی تساں ادھر پھرو تے تساں کی اتھا اک ہور چیز نظر اچھنی ہونی سی ہے، جسے ڈیم لتھا ہونا سی ہے، او سی ہے جی ہجیرہ مندر۔ ہجیرہ مندر سب سوں پہلو ڈبیا سی ہے، تے باقی اے جیہڑیاں چیزاں ہے جی، دربار ہے اور مسجد جیڑی کلروڑی ہے جی، اے بعد وچ ڈبے۔ بیک سائیڈ پر پانی تاں ہے اور پانی بڑی تیزی نال ماڑے پچھے آئی رہیا۔ ذرا میں جا کھلتا ہاں، او خشکی پر کھلتا ہاں، تے پانی جا زور سارا ہے نا جی، او خشکی نی طرف ہے۔ تے تساں اس سائیڈ تکو تے تساں کی ہر طرف خشکی خشکی نظر اسی، اور اس سائیڈ تکو تے ہر طرف تساں کی پانی ہی پانی نظر اسی، اور کوئی چیز نظر نہیں اچھن گیا۔ ذرا پانیاں جا زور ہے نا، او سارا ماڑی طرف ہے، تے میں پھر ذرا اگے اگے جانا پیا، تے پانی ماڑے پچھے نا پچھے اچھنا پیا۔ ذرا منگلا ڈیم نے ایرے چ آئی جاؤ، جسا منگلا ڈیم نے ایرے چ سو ہے، تے ہوا کافی تیز چلنی ہے، تے ہوا جسا تیز چلنی ہے، تے پھر پانی مارنا ہے شناٹے، جسا پانی شناٹے مارسی ہے، ذرا او پھر اگے خشکی نی طرف ہی پانی جاسی، اور کوئی نہیں جان گیا۔ ذرا اس ویلے میں خشکی پر کھلتا ہاں، تے تساں کی بیک سائیڈ پر اگر چیک کراں، تے تساں کی ہر طرف خشکی ہی خشکی نظر اچھنی ہوسی ہے۔ اے جا علاقہ ہے نا جی، اس ویلے جا میں کھلتا ہاں، او ہے تھنپال نا علاقہ۔ تھنپال نے ایریے میں کھلتا ہاں، تے بڑی تیزی نال اے پانی جائی رہیا جی، اگے سملوٹھے آلی سائیڈ، رائے پور آلی سائیڈ، تھنپال آلی سائیڈ، بن سائی آلی سائیڈ اور مائرہ چھپڑاں آلی سائیڈ بڑی تیزی نال جائی رہیا۔ ہن اے تکو ہے کہ ہور کچھ دیہاڑیاں وچ پانی اپنے لیول تک پہنچنا یا نہیں پہنچنا۔ ظاہر ہے ہن پانی کافی حد تک قریب پہنچی چکیا ہے، ہور کچھ دیہاڑیاں ہی پتہ لگ جاسی کہ پانی اپنے لیول تک جانا یا نہیں جانا۔ خشکی آلی سائیڈ سانوں ادھر ہی تساں پھرو تاں تساں کی نظر آئی رہیا ہوسی جی پانی بڑے شناٹے ماری رہیا، تاں او شناٹے سا مارنا پیا، نال ہی اپنے چیزاں نال بڑیاں آننا پیا۔ اسی تساں خزانہ آخی سکنے ہو جی، خزانہ اس نال آندا ہے، پر اس ساریاں جتیاں ہی آندیاں، اور کوئی چیز نہیں آندی ہے۔ ظاہر ہے جا باڑیاں وچ چیزاں پیاں سن، او ساریاں روڑی تے اپر آننا پیا۔ اس طرح اے ہے کہ پانی جا پچھے ہے نا، او صاف ہوئی جانا۔ باقی کناریاں جیڑا ہے نا جی، او گند اتھا اکٹھا ہوئی جانا۔ ظاہر ہے پانی جوں جوں اپر جانا جاسی، اے جا گند ہے نا، او وی اپر جانا جاسی۔ باقی میں چیک کرنا، اتھا مطلب کوئی سونا شونا وی آیا ہوا ہے، پر حالات کوئی نہیں دسنے۔ اتھا سارا ماڑے لئی جتیاں ہی ہیں، اور کوئی چیز ہے کوئی نہیں۔ بوتلاں نظر آئی رہیاں، جتیاں نظر آئی رہیاں۔ تے اے فوم شوم نظر آئی رہیا۔ تے باقی اساں تکو پانی شناٹے مارنا لگا اچھنا۔ اساں وی ہن منگلا ڈیم نے کنارے بہی گئے آں ہوا لوانے آستے۔ باقی ہن ہور کوئی کم تے کونی رہیا سی، چلو ہے کہ ہوا لوائی کناں۔ باقی اساں ویو تکو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ پر اتھوں جانے نا دل ہی نہیں کرنا، اتھا لگی رہی ہے ٹھڈی ٹھڈی ہوا۔ اج کنڈی ہونی سی نا مچھیاں آلی، تے کنڈی میں سٹاں مچھیاں پوڑاں، پر کنڈیاں ہے ہی کونی سن، نہ لبھیاں ہیاں۔ ذرا اساں مچھیاں کیا بساں، اساں اچھنے آں گھنٹے واسطے، گھنٹے وچ مچھیاں کیا پوڑاں۔ اس واسطے پوری دیہاڑ چاہینی ہونی ہے۔ ذرا اساں دیہاڑی اچھو یا 12 بجے یا صبح 8 بجے اچھو ہے، تے اساں پوری دیہاڑ لانی کونی، اساں آخنے گھنٹے نا کم ہویا، مچھی شچھی بندہ پوڑا تے آرام سکون نال اتھا بھنا کھائی پی نا تے پھر مڑی گھر لگا جائے۔ اتھے کچھ سارا سسٹم ہویا تے گھر بندہ کچھ کھڑا ہونا، کھائی پی اتھے ہی ہضم کری گھر۔ باقی سا گھراں نا ٹائم ہویا تے بندہ لگا جائے گھر، صحیح کنا ہے۔ ذرا اتھا سہن تے نہیں ہونا، اتھا مچھر کھاسی بڑا ڈاڈا۔ ذرا جتھا پانی ہوسی ہے، اتھا مچھر وی ہوسی ہے۔ باقی ہن جلاں گھر آلی سائیڈ، اتھا ہن مچھر کھانا پیا تے مچھر زیادہ کھائی جان تے ہوئی جاسن زخم۔ جے زخم ہوسن تے پھر کم ہوئی جاسی ہے خراب۔ پھر جانا پیسی ہسپتالے وچ وی، ڈاکٹر کول جانا پیسی ہے۔ ذرا ڈاکٹر جانے سے پہلے بندہ اپنا علاج کری نا بہتر ہے، گھر لگا جائے، مچھر کھاسی ہے، اے نہ ہویا مچھی اتھے ہی رہے تے مچھر کم کری رہے۔ تے باقی ہن جلنے آں اگے، جا کوئی راستے ویو ہوسن، کوئی چیزاں ہوسن، اس کی چیک کراساں۔ پانی آلی سائیڈ ساڑوں نکلی تے ہن اساں پہنچی آئے آں خشکی آلی سائیڈ۔ اتھا اگر تساں تکو تاں ہر طرف تساں کی خشکی خشکی نظر اچھنی سی۔ بیک سائیڈ تساں کی نظر آئی رہیا ہوسی ہے پانی، پر اس جا پر تساں کی خشکی خشکی نظر آئی رہی ہوسی ہے۔ اور ہوا جیڑی لگی رہی ہے نا، بڑی ٹھنڈی ٹھنڈی ہوا لگی رہی ہے۔ ذرا اتھا جیڑا ہوا چلنی نا، او ٹھنڈی چلنی ہے، جسا پانی نال ٹچ ہونی نا ہوا، اور جسا اگے جانی نا، او پھر ہور ٹھڈی ہوا جانی ہے۔ باقی گرمی ہونی ہے، پر اے کہ اتھا جسا پانی نال لگنی نا، او ٹھڈی ہوئی جانی ہے۔ تے باقی ہن اگے جیڑی، جسا اگے جاساں تے پھر ظاہر ہے جیڑی ہوسی نا ہوا، او گرم ہی ہوسی۔ تے باقی اس ویلے اگر تساں ویو چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ اے تساں ویو چیک کرو جی، اس ویلے جا ویو ہونا، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہونا۔ تساں سورج تکو اور سورجا رنگ تساں تکو ہے کہہ جا ہویا ہوا ہے، زردی مائل ہویا ہوا رنگ اس طرح۔ تے باقی اتھیں تساں ادھر پھرو تے تساں ادھر ویو تکو تے تساں کی سفیدی سفیدی لگی رہی ہوسی ہے۔ اے سفیدی سفیدی جیڑی ہے نا جی، او منگلا ڈیم نی۔ تے ہن ساڑا جا سفر ہے نا، او اگے سورجا آلی سائیڈ ہی ہے، کیونکہ جا ساڑا موٹر سائیکل کھلتا ہوا نا، او اتھے ہی سورجا کول کھلتا ہوا ہے۔ اتھے ڈیم روڈ تساں واپس اچھو، تساں کی راستے ہی نظر اچھنا ہوسی جی منی ڈیم۔ اے منی ڈیم جیڑا ہے نا جی، کہ منگلا ڈیم نا پانی نہیں ہے، اس جا پانی کھلتا ہوا، اے بارشاں نا پانی کھلتا ہے۔ ذرا بارشاں ہونیاں تے بارشاں جا پانی ہے نا، او اس جگہ اچھنا۔ اے جیڑی جگہ ہے نا، اے ڈونگھی جگہ ہے، تے باقی جیڑی جگہ ہے نا، او ساری اچی ہے۔ ذرا ڈھلائی جگہ ہے، سارا پانی پھر اتھا اچھی جمع ہونا ہے۔ تے باقی تساں تکو تساں کی نظر آئی رہی ہوسی جی دربار۔ اے جی دربار ہے نا جی، تھنپال نی دربار ہے، اے وی پانیاں نے اندر اچھنی ہے، ذرا جا پانی دور ہے، سب پانی فل چڑھسی، اے دربار وی پانیاں نے اندر اچھنی ہے۔ صرف اس نی اپنی چیز باہر ہونی ہے، تے باقی دربار ساری پانیاں نے اندر آئی جانی ہے۔ اس دربار نے بالکل اساں سامنے آں، اور تساں کی سامنے نظر آئی رہی ہوسی جی قبر مبارک۔ قبر مبارک پر اساں تکیا تے سامنے اساں کی کوئی پڑی نظر نہیں آئی رہی۔ پڑی جیڑی ہے سی او ہے تاں پساں نی صورت وچ اتھے پئی وی ہے۔ ہن ظاہر ہے کسا بندے توڑی ہے یا کیا ہویا، اس گل نا نہیں پتہ۔ باقی اے تاں کوئی پڑی پئی وی ہے جس پر لکھیا صاحب مزار شریف۔ ظاہر ہے مزار شریف نا کچھ لکھیا، باقی ناشاں وی ہویا ہوسی، باقی او نیچے تساں اگر تکو تاں تساں کی اتھا وی کافی اس نے پیس نظر آئی رہے سن ٹوٹے ہوئے۔ تے باقی اگر دربار تساں تکو ہے تے دربار ماشاءاللہ کافی خوبصورت ہے۔ اس پر رنگ وغیرہ کیتا گیا سی ہے، ظاہر ہے پانیاں نے اندر رہنی ہے، پانیاں نی وجہ سے جا اپنا حصہ اس نا ہے، او اس نا خراب ہویا۔ تے باقی تساں دربار چیک کرو تے دروازیاں شروازیاں اس نیاں وی ترٹیاں ہوئیاں، شیشہ ظاہر اندر پیا سی، شیشہ ہن ترٹی گیا اس نا۔ تے باقی او پار دروازے سی، اسی چ شیشہ ہویا سی۔ تے باقی دروازے اس نال ہے ہی کونی ہے۔ ظاہر ہے پانیاں نے اندر ہونے بھجی گئے ہوسن یا کوئی سسٹم ہویا ہوسی ہے۔ تے باقی ادھر تساں اگے پچھے تکو تے تساں کی اے باہر نظر آئی رہیا سی جی قبرستان۔ قبرستان وی کسا سفیدی شفیدی کیتی ہے، ظاہر ہے جسا قبراں باہر نکلتیاں اس ویلے انہاں پر سفیدی شفیدی وغیرہ کیتی گئی ہے۔ تے باقی ادھروں تساں ادھر پھرو تے ادھروں تساں کی نظر آئی رہیاں سن کافی قبراں۔ اے جا قبرستان ہے سی، کافی بڑا قبرستان ہے سی۔ تے اے وی منگلا ڈیم نے اندر آئی چکیا۔ ذرا کافی جیڑے قبرستان ہے سی منگلا ڈیم نے اندر آئے، صرف ایہا قبرستان ہے نہیں سی۔ شام نا ٹائم ہوئی گیا، گائیاں وی آہستہ آہستہ چری تے گھر جانیاں پیاں۔ تے اساں وی ماڑے خیال ہی گھر ہی جانا چاہینا۔ ذرا گائیاں گھر جائی رہیاں تے پھر اساں اتھے کہہ کرساں جی۔ باقی اتھے تساں تکو ہے ماحول، تساں کی ہر طرف جانور ہی جانور نظر آئی رہے سن۔ ظاہر ہے جا منگلا ڈیم نا ایریا ہے، اے اوپن ایریا ہے، باقی جیڑا باڑیاں شاڑیاں ساریاں لین گیاں۔ اتھے ہے کہ چرا شرا جا وی موجود ہے، ذرا باڑیاں شاڑیاں نہیں لین ہوئیاں، کچھ باڑیاں باٹھیاں ہویاں، اتھے وی ذرا باڑی تے نہیں لین ہوئی ہے۔ تے سارے جانور اتھے اسے ایریا چ آئی جانے، ذرا اتھے انہاں کی پانی جیڑا ہے او آسانی نال ملی جانا، او پانی شانی وی آسانی نال او پی کنے۔ تے باقی ہن گائیاں گھر جلی رہیاں، اساں وی ہن گھر جلاں۔ ارے تے کہہ کرساں، شام ہوئی گئی، نہیرا پیسی ہے، مچھر کھاسی ہے، تے باقی راہ وی نہیں پتہ لگن گیا کہ راہ کیڑا جائی رہیا۔ تے باقی ہن تساں کی اجازت، اس دوران کی تساں کی خدمت ہی اسے طرح نئی نئی ویڈیو کے نال حاضر ہونے رہساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔